خليتيني مهموم ومهول ومشيتي، خليتيني مهموم مهول ومشيتي. مشيتي ذاك اليوم، ذاك اليوم المعلوم، مشيتي ذاك اليوم، ذاك اليوم المعلوم، مشيتي ذاك اليوم وعد شحال وقيتي، مشيتي ذاك اليوم وعد شحال. سيروا ماشي. معليش معليش صاحب مركز. بسم الله، السلام عليكم. نشكر الشرطة على ال initiative هذه داروها بخصوص الالتزام بسلامة المرور، وهم مشكورين على المبادرة هذه طيبة اللي شفنا هنايا. الناس اللي فطروا معنا هنايا في ال initiative هذه، الناس حبست وجاوبت مع الشرطة. مبادرة حسنة وقيمة، وهم مشكورين على المبادرة هذه، وشكرا كاع الناس اللي ساهموا في المبادرة هذه. شكرا. السلام عليكم، صحة فطوركم. Une initiative louable, la sûreté de Wilaya, qui a un double sens, sens de sensibilisation routière ou pour les passagers qui n'ont pas... Hein? C'est bon, ça c'est une très bonne initiative de la sûreté de Wilaya. نشكرهم يعطيهم الصحة. De toute façon, ils ne sont pas leur première action, et ils sont toujours sur le terrain, soit في هذه ولا في حاجة واحدة أخرى, et on les remercie. يعطيكم الصحة.